اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه الطاهرين في هذه الساعة وفي كل ساعة، من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا، حتى تسكنه أرضك وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد وعجل فرجك لآل محمد۔ میݙا پاک اللہ، جو بیمار ہن سُکھی صحت عطا فرما، جو پریشان حال ہن پریشانیاں دور فرما، جو جشن پا کے چل کے آئن مالک اللہ قدم قدم تے نیکیاں عطا فرما۔ بابے اسد شاہ دی مالک زندگی دراز فرما۔ مسیب عباس دی زندگی دراز فرما۔ مالک اللہ، آل محمد دی پاک نعلین دا صدقہ، مرید حسنین دی بیٹی بیمار ہے، مالک اللہ سُکھی صحت عطا فرما۔ پیر زہیر شاہ دی مالک زندگی دراز فرما۔ پیر جواد شاہ دی زندگی دراز فرما۔ عزیر عباس کوں مالک حیاتی عمراں والا ٻچڑا عطا فرما۔ مالک اللہ، بابا اقبال شاہ دی مالک زندگی دراز فرما۔ مالک اللہ، جتنا دعا دی خاطر ہتھ بلند ہن، سارے دی زندگیاں دراز فرما۔ پیر آکاش بخاری، بھائی ارشاد، مالک زندگی دراز فرما۔ مالک اللہ، ملنگ دی بیٹی بیمار ہے، سُکھی صحت عطا فرما۔ لائیو عزاداری والے مالک انہاں دی زندگی دراز فرما۔ مالک ساؤنڈ والے دی زندگی دراز فرما۔ جتنا وی جشن پا کے چل کے آئن مالک اللہ ساریاں دی زندگیاں دراز فرما۔ بانیان کوں اجر عظیم عطا فرما، وسیع رزق عطا فرما۔ پیر باقر شاہ دے مالک درجات بلند فرما، جنت اچ اعلیٰ مقام عطا فرما۔ ساݙے لکھاں دی ہک دعا، ساݙے حقیقی وارث دا جلد ظہور فرما۔ اس لائق تے قابل بݨا جو 12ویں شہنشاہ دے مطلب سکوں۔ رب صل علی محمد و آل محمد وعجل فرجک ائمہ آل محمد۔ بآواز بلند تر صلوات پڑھو سارے حضرات۔ مل کے نعرۂ تکبیر۔ خالق حقیقی دا نام بلند ہے، سارے بآواز بلند نام چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، مل کے نعرۂ حیدری۔ سوہݨا نام، یک زبان نعرۂ حیدری۔ آواز بلند تر صلوات۔ اجازت ہے بابا، نوکری پاک شروع کراں؟ میں کوئی انتظار نہیں کراوݨی، حکم ہئی بھائیاں دا تے میں حاضر ہو ڳیاں۔ اگر اجازت ہووے تو کجھ دیر میں سیدزادہ پڑھ گھناں۔ اے دعاواں ہݨ سݨ مولا۔ دعاواں ہݨ سݨ مولا، اے کل حبداراں دیاں۔ رضاواں چاہندے ہیں فقط پنجاں ٻارہاں دیاں۔ ایکو کم کرو بھائی، تھوڑی جہی ایکو کم۔ دعاواں ہݨ سݨ مولا، پوری توجہ ہے سید۔ دعاواں ہݨ سݨ مولا، اے کل حبداراں دیاں۔ رضاواں چاہندے ہیں فقط پنجاں ٻارہاں دیاں۔ دعاواں ہݨ سݨ مولا۔ مالک اللہ، جنہاں واسطے دعا پئے کریندن، مالک اللہ انہاں دے لیکھ کھل ونڄن، اللہ بھاویں زندگیاں وین۔ دعاواں ہݨ سݨ مولا، اے کل حبداراں دیاں۔ رضاواں چاہندے ہیں فقط پنجاں ٻارہاں دیاں۔ دعاواں ہݨ سݨ مولا۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، 12واں شہنشاہ تہاݙی زندگی دراز فرماوے۔ آباد شاد رہو۔ ایں ویلے تاں ݙو نندراں کٹی پئے ہوندن بندے۔ تے تساں جاڳدے ٻیٹھے ہو، ݙاڈھا سوہݨا ٻولیندے ٻیٹھے ہو۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہندے ہاں، میں پیا آہداں، او ݙکھ سب ٹال ٹال آ جا، علی دا لال لال آ جا۔ علی دا نوکر ہتھ چاوے، حیدری۔ او ݙکھ سب ٹال ٹال آ جا، علی دا لال لال آ جا، علی دا لال لال آ جا۔ تیݙی راہ تے وچھن اے اکھیاں، تیݙی راہ تے وچھن اے اکھیاں، اے خدمت گاراں دیاں۔ تے چھایاں ہݨ ہوون فقط سرداراں دیاں۔ مالک نیاز۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، آباد شاد رہو۔ سید، تساں ذاکر ہو اور ذاکر گر لوگ ٻیٹھے ہو۔ اے میں تل کھڑا بݨینداں۔ جشن تاں میں اینڈ توں سݨاوݨے جناب۔ پوری توجہ ہووے، کائنات دی قیمت دے شعر سݨاوݨا چاہنداں، بابا جی دعا کرݨا چاہنداں۔ نگاہ میرے پاسے بس، میں پیا آہداں، اے منکر خاک خاک ہووے، تہاݙا دیدار پاک ہووے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ اے منکر خاک خاک ہووے، تہاݙا دیدار پاک ہووے، تہاݙا دیدار پاک ہووے۔ صداواں سب ڄاݨدے ہو مولا، صداواں سب ڄاݨدے ہو مولا، تساں عزاداراں دیاں، انہاں نوں کوئی حسرت نہیں کہ کوٹھیاں کاراں دیاں۔ سید تیݙی دید دا چانݨ نہ ہووے، ساݙا نیک ستارہ نہیں ہوندا۔ پوری توجہ ہووے، تیݙی دید دا چانݨ نہ ہووے، ساݙا نیک ستارہ نہیں ہوندا۔ تیݙا دشمن جو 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 وی ہے، سانوں ہرگز پیارا نہیں ہوندا۔ تیݙا دشمن جو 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 وی ہے، سانوں ہرگز پیارا نہیں ہوندا۔ جبریل جے جشن اچ آیا ہیں، میݙے طرفوں آکھیں مولا کوں، میݙا 12واں ہادی جلدی آ، تیݙے باجھ گزارا۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ اجازت ہے؟ 12ویں شہنشاہ دی دعا منگوں چا سارے رل کے۔ آ جا توں جلدی آ جا، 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 بی بی the لال آ جا۔ ہر ویلے ہر مقام تے منگدن شیعہ دعا، آ جا توں جلدی آ جا، آ جا۔ ارے شہنشاہ دا نوکر ہتھ چاوے، حیدری۔ زندگیاں ہوون، مالک تہاݙی زندگی دراز فرماوے، آباد شاد۔ آباد شاد ہو، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ سیدزادے نے نیاز ݙتی ہے تے چار سطراں یاد آ ڳئے۔ پاک سیدہ دے چین بھیڄیے، بحق شاہ مشرقین بھیڄیے، انہاں دے ہتھ دا بہانہ بݨے، اصل تاں مولا حسین بھیڄیے۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ آ جا توں جلدی آ جا، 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 بی بی the لال آ جا۔ ہر ویلے ہر مقام تے منگدن شیعہ دعا۔ جیڑھے دعائیں منگدے ہو، چاؤ، حیدری۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، آباد شاد رہو۔ کائنات دی قیمت ہے۔ شعر سݨاوݨا چاہنداں، جتنے بزرگ سید ٻیٹھن، انہاں کول دعا گھنساں، نوجواناں کول داد گھنساں۔ نگاہ میݙے آلے پاسے واسطے میں پیا آہداں، نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ نانے دا دین مٹدا ہے، حق آن کے بچا۔ حسینی ہتھ چاؤ، حیدری۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بابا دعا کریندے ٻیٹھے ہو۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ آباد شاد رہو۔ اچھا، سارے دا پروگرام ہے، پچھلے تہاݙا پروگرام ہے۔ نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ نانے دی شاہی دا بھی قائم مقام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ وارث قرآن بھی ہیں، لائق سلام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ اللہ دا خاص ولی ہے، حق دا امام توں ہیں۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ رخ توں نقاب چاؤ، جلدی دیر نہ لاؤ۔ نانے دا دین مٹدا ہے، حق آن کے بچا۔ ارے شہنشاہ نوکر ہتھ چا، حیدری۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، آباد شاد۔ ایݙا جو سوہݨا ٻولیو، بابا اقبال سئیں، بابا اسد سئیں، کائنات دی قیمت دے شعر سݨاوݨ چاہنداں۔ نگاہ میݙے آلے پاسے ہووے، ذاکرین وی آ ڳئن۔ تے میݙے دل چاہندے انہاں دی موجودگی اچ کائنات دی قیمت دے شعر سݨاواں۔ نگاہ میݙے آلے پاسے ہووے، جݙاں 12واں شہنشاہ آون، بھئی حسن سردار، او منظر کیڑھا ہے، میں پیا آہداں، کعبے دی چھت اتے تہاݙا اعلان ہووے۔ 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 عیسیٰ بھی نال آ کے ساݙا مہمان ہووے۔ عیسیٰ بھی نال آ کے ساݙا مہمان ہووے۔ عیسیٰ بھی نال آ کے ساݙا مہمان ہووے۔ علی ولی اللہ دی پوری اذان ہووے۔ علی ولی اللہ دی پوری اذان ہووے۔ علی ولی اللہ دی پوری اذان ہووے۔ مومن کوں چین ہووے، گھر گھر حسین ہووے۔ مومن کوں چین ہووے، گھر گھر حسین ہووے۔ مومن کوں چین ہووے، گھر گھر حسین ہووے۔ دشمن علی ولی دے شالا ہو ونڄن تباہ۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ آباد شاد۔ بآواز بلند تر صلوات پڑھو سارے حضرات۔ میݙا ہی غازی وی۔ بہت سوہݨا ٻولے ہو، بہت سوہݨا سݨے وے۔ میݙا دل چاہندے جناب عباس دی لوری سݨاواں جناب۔ 4 شعبان معظم جناب عباس دنیا تے آئے۔ میری عالیہ سیݨ نے جناب عباس کوں لوری ݙتی ہے۔ میݙا ہے غازی ویر توں، میݙی ہے کل جاگیر توں، میݙا ہے غازی ویر توں، میݙی ہے کل جاگیر توں، میݙا ہے غازی توں، میݙی کل جاگیر توں۔ میں عبادت سمجھ کے تیݙا، میں عبادت سمجھ کے تیݙا، میں عبادت سمجھ کے تیݙا جھولا وی رڑ جھلاوݨا، میݙا ہے غازی ویر توں۔ مالک نیاز قبول۔ زندگیاں ہوون، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ میݙی عالیہ سیݨ مسکرائے، مسکرا کے جناب عباس دے پاسے ݙیکھ کے پیر ارشاد شاہ پہلی کیڑھی ڳل کیتی ہے؟ توں تاں وکھرا پتر بتول دا ہیں، تاں ہی رشتہ دار رسول دا ہیں۔ توں تاں وکھرا پتر بتول دا ہیں، تاں ہی رشتہ دار رسول دا ہیں۔ میݙے دل دی حسرت ہے، میݙے دل دی حسرت ہے، میݙے دل دی حسرت ہے، تیݙی انگلی پکڑ ٹراوݨا، میݙا ہے غازی ویر توں۔ زندگیاں ہوون، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ بابا اقبال سائیں، میݙی مرشدزادی مسکرائے، مسکرا کے بھائی لطیف رضا جناب عباس دے پاسے ݙیکھ کے مسیب براروی جی کیڑھی ڳل کیتی ہے؟ تیݙے سارے ناز منیساں میں، تیکوں پتراں وانگ پلیساں میں۔ تیݙے سارے ناز منیساں میں، تیکوں پتراں وانگ پلیساں میں۔ میں ہاں دھی حیدر دی تیکوں، میں ہاں دھی حیدر دی تیکوں، حیدر آپ بݨاوݨا، میݙا ہے غازی۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ مظفر آباد آلیو، تساں لفظاں دے خریدار ہو۔ تہاݙی خاطر شعر سݨاوݨا چاہنداں۔ میݙی عالیہ سیݨ مسکرائے، مسکرا کے بھرا دے پاسے ݙیکھ کے تریجھی کیڑھی ڳل کیتی ہے؟ پوے دید جو تیݙیاں اکھیاں تے، میݙی تک نہیں پوندی دنیا تے۔ اکھیاں تے، میݙی تک نہیں پوندی دنیا تے۔ تیݙے حملے ہر دشمن کوں، تیݙے حملے ہر دشمن کوں خیبر یاد ݙیواوݨا، میݙا ہے غازی ویر توں۔ آباد شاد، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ میݙا پیارا بھرا ہے آکاش بخاری، اوں ہک قصیدہ لکھیے تے میݙا دل آہدا کھڑے او سݨاواں تہاکوں۔ سارے تیار ٻیٹھے ہو؟ انہاں وی جناب عباس لکھے تے کمال لکھے۔ اجازت ہے سݨاواں؟ میرا غازی، میرا غازی، میرا غازی، میرا غازی، میرا غازی۔ غازی میرا گھر چلے حیدری، دوجا نعرہ حیدری، تریجا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں کل ایمان یک زبان نعرہ حیدری۔ میرا غازی، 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 میرا غازی۔ جیندے دل وچ غازی ہے، اوندے چودھار غازی۔ ناراض فرماوے۔ مسیب شاہ دے شعر وت سݨاؤ، پچھلے تہاݙا وی پروگرام ہے۔ آوازِ شادران، میرا غازی، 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 میرا غازی۔ جیندے دل وچ غازی ہے نہ پہچانا غازی۔ چلو نعرہ چلے حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں کل ایمان یک زبان نعرہ حیدری۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، کائنات دی قیمت دے شعر سݨاوݨا چاہنداں۔ علم آلے دے نوکر دے ہتھ ݙیکھݨا چاہنداں۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ سر چا کے میرے آلے پاسے ݙیکھو، میں پیا آہداں کہیں کم دا، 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 او بندہ نہیں کہیں کم دا، ہے جو منکر پاک علم دا۔ علم آلے دے نوکر اچھو، او لڑی۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ آباد شاد رہو، کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہنداں۔ صفین دا میدان۔ میرے مرشد علی بادشاہ نے فرمایا، غازی اڄ میکوں جنگ ݙکھا۔ سید، جئیں بݨ ٹھݨ کے میݙا شعر سݨیا، صفین نظر آسی۔ غازی اڄ میکوں جنگ ݙکھا۔ سیدزادو دعا کرݨا چاہنداں۔ جناب عباس میدان اچ آئے، جناب عباس نے خطبہ ݙتا۔ پیر ارشاد شاہ، کائنات دی قیمت دا شعر سݨاوݨا چاہنداں۔ جناب عباس کھڑے فرمیندن، دارین، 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 کراں غرق ہݨ دارین، ݙیوے حکم جے پاک حسین۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ آباد شاد رہو۔ سیدزادہ، ڈھیر سارے بندے ٻلیندے ٻیٹھن تے ݙو بندے بت بݨے ٻیٹھن۔ نگاہ میرے آلے پاسے ہووے، آباد شاد رہو۔ انہاں دی خاطر شعر پڑھݨا چاہنداں۔ سر چاؤ تے میرے آلے پاسے ݙیکھݨ واسطے میں پیا آہداں، اوندا ناں ہے، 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 دنیا وچ اوندا ناں ہے، جیندے گھر تے علم دی چھاں ہے۔ علم آلے دے نوکر اچھو، حیدری۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے، آباد شاد رہو۔ سیدزادہ تہاݙی خاطر دعا کھڑا منگداں۔ آباد شاد رہو۔ اے ترے چار ٻیٹھن، ایویں ٻیٹھن جیویں کوئی امان رکھ ڳیا ہووے۔ زندگی آویں، ناراض نہیں ہوݨا۔ آباد شاد رہو، تہاݙی خاطر شعر سݨاوݨا چاہنداں۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ پیر اقبال شاہ جی، آباد شاد رہو۔ دشمن عباس نال ہک ڳالھ کرو چا۔ سارے تیار ہو، جے کوئی حیدر نہیں ہے ٻیٹھی۔ انہاں دی خاطر شعر پڑھݨا چاہندے، حضور میں پیا آہداں، نہ کرسی، نہ کرسی، نہ کرسی، نہ کرسی، نہ ساؤنڈ والا زندگی ہوئی۔ نہ کرسی، نہ کرسی، نہ کرسی، نہ کرسی، نہ کرسی۔ جیڑھا ذکر عباس نہ کرسی، او موت حرام دی مرسی۔ اللہ نہ کر ہچو، اے ولی۔ زندگیاں ہوون۔ سید نے مومناں واسطے ہک دعا کیتی ہے تے میرے دل چاہندے او دعا ہی سݨاواں تہاکوں۔ مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ ٻیٹھے پیوو، ٻیٹھے پیوو، ٻیٹھے پیوو، ٻیٹھے پیوو۔ پیر ارشاد شاہ، اے شعر خاص کر تہاݙی خاطر۔ ٻیٹھے پیوو، ٻیٹھے پیوو، ٻیٹھے پیوو، ٻیٹھے جام ولا دے پیوو، غازی دے ناں کر جیوو۔ آباد شاد رہو، مالک تہاݙی زندگی دراز فرماوے۔ سید نے شعر لکھے، کمال شعر لکھے، تھوڑی جئی میں اپݨی سیٹنگ کیتی ہے، اگر تیاری ہووے تو سݨاواں۔ سر چاؤ تے میݙے آلے پاسے ݙیکھو، جناب عباس دا علم پاک ہے نا، اوندے اتے ہوندے پنجہ۔ ایویں ڳالھ ہے نا سیدزادہ؟ ایں پنجے دی فضیلت ݙساوݨا چاہنداں۔ نگاہ میݙے آلے پاسے واسطے میں پیا آہداں، اے مت، اے مت، اے مت۔ آخری لائن تے پوری توجہ، سید دعا کرݨا چاہنداں۔ اے مت، اے مت، اے مت، دشمن غازی کیتے مت، اے ہتھ غازی دا۔ غازی دا نام ہتھ چاوے۔ آباد شاد رہو۔ ہک قصیدہ میں آہداں مرشد حسین بادشاہ دا وی ہو ونڄے۔ سید تھکے تاں نہیں بیٹھے؟ میرے کوں تو لطف آیا کرے۔ تے تو اچھا جی، اچھا جی، ضرور، ضرور۔ اجازت ہے، مرشد حسین بادشاہ دی شان دا قصیدہ سݨاواں۔ اللہ دا جہان سارا ولہ ہے حسین دا۔ پوری توجہ ہووے سید، دعا کرݨا چاہنداں۔ اللہ دا جہان سارا ولہ ہے حسین دا۔ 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 دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ۔ حیدر، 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 حیدر۔ زندگی آون، مالک تیری زندگی دراز فرماوے، آباد شاد رہو۔ مرد او ہن جنہاں دے سائیں نہ ہوون۔ ہاں، جنہاں دے سائیں مر ونڄن، جنہاں دے سائیں نہ ہوون۔ اساں سائیں آلے ہیں۔ مومن دا ایں دنیا توں اڳلی دنیا تے انتقال ہوندے۔ نگاہ میرے پاسوں ویکھݨا، دی قیمت شعر سݨاوݨا چاہنداں، میں پیا آہداں، مر کے وی جیݨا اساں، مرنا وی کوئی نہیں، مر کے وی جیݨا اساں، مرنا وی کوئی نہیں، محشر دے خوف کولوں ݙرنا وی کوئی نہیں، محشر دے خوف کولوں ݙرنا وی کوئی نہیں۔ ساݙے ہتھاں دے وچ پلہ ہے حسین دا، ساݙے ہتھاں دے وچ پلہ ہے حسین دا، ساݙے ہتھاں دے وچ پلہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا، دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین۔ مالک تیری زندگی دراز فرماوے۔ آباد شاد، آباد شاد۔ تھکے تاں نہیں بیٹھے؟ آخری قصیدہ سݨاواں؟ سارے تیار ہو؟ بابا، سݨاواں قصیدہ۔ اے ہادی دا جشن منا حبدار مولا مہدی دا۔ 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 جلال وچ ہمیشہ جلالی ڳلیندن، ضرورت دے ویلے سوالی ڳلیندن۔ منافق تاں او ہے، منافق جو ہوندے مہدی دے جشن وچ حلالی ڳلیندن۔ ہادی دا جشن منا حبدار۔ شہنشاہ دا نام چلے۔ جشن منا حبدار مولا مہدی دا۔ ہادی دا جشن منا۔ ہادی دا جشن منا حبدار مولا مہدی دا۔ ہادی دا جشن منا حبدار مولا مہدی دا۔ ہادی دا جشن منا حبدار مولا۔ جشن دے وچ آوݨا چاہیدا ہے، اتھاں رل مل کے وی گاوݨا چاہیدا ہے۔ اور منکر دا جگر جلاوݨ کیتے اچا نعرہ لاوݨا چاہیدا ہے۔ ہادی دا جشن منا حبدار مولا مہدی دا۔ ہادی دا جشن منا حبدار۔ شیعہ کافر ہن۔ انہاں نال ہے ڳل کر گھناں، سارے تیار ہو؟ جیڑھے لوگ آہدن شیعہ کافر ہن، توجہ ہے سارے دی۔ میں پیا آہداں اکثر آہدن کار نہیں ملدی، ہر بندے دی ڳال نہیں ملدی۔ او ساکوں کافر آہدے جیکوں گھروں دال نہیں ملدی۔ پوری توجہ ہووے۔ علی دا نوکر ہتھ چاوے۔ حیدری۔ عمل چنڳا ہووے، ادا چنڳی ہووے، شرم چنڳا ہووے، حیا چنڳی ہووے، ضرورت دلیلاں ثبوتاں دی کوئی نہیں۔ علی چنڳا لڳدا ہے جے ماں چنڳی ہووے۔ علی دا نوکر پوری جرات طاقت نال ٻولے، حیدری۔ ملنگ آہدے میں نوکر علی دا، توں دشمن علی دا۔ سچی ڳالھ میکوں ݙسݨ یقین نہ۔ چا بھن اپݨی ضد کوں تے کھا کھیر چاول۔ حکم توں ملنگ دا منیندے یقین نہ۔ اے ݙینہاں دا کھوٹا، ݙٹھئی میݙا سوٹا۔ مکا سارا لوٹا، مکیندے یقین نہ۔ پکڑ کے کھکھاڑی، مریسیں کہاڑی، توں نعرہ علی دا مریندے یقین نہ۔ علی دا نوکر ہتھ چاوے، حیدری۔ سید، ایسے 70 سال آندے سال تک یاد رہ ونڄے۔ جب تک نہیں تھیا، تھیا تھی ڳئے، جہان دے منظر قضیہ تھی ڳئے۔ اوئے مہدی دی آمد سݨ کے ملاں دے اپݨے گھر وچ قضیہ تھی ڳئے۔ سارے شہنشاہ دا نوکر ہتھ چاوے، حیدری۔ ہک بندہ اپݨی ماں دے کول ڳیا، پوری توجہ ہووے۔ آکھیس اماں، ماں نے کوئی جواب نہیں ݙتا۔ ول آکھیس اماں، ماں نے کوئی جواب نہیں ݙتا۔ تریجھی دفعہ آکھیس اماں، ماں سڑ کے آہدی ہے، جی میݙا پتر گھما۔ ماں دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے، یزیدی مقاصد دا بانی تاں ہمی، ایں سارے قبیلے دا حامی وی ہمی۔ علی مولا دا ناں میکوں پیارا نہیں لڳدا، توں سچ سچ ݙسا چا حرامی تاں نمی۔ علی دا نوکر ہتھ چاوے، حیدری۔ بے نمازی بندے توں ٻولے نہ، جیڑھے نماز نہیں پڑھدے۔ سید ہتھ کر ݙیسن۔ جیڑھے نماز نہیں پڑھدے، ہتھ کر ݙیسن۔ مکرو والے پٹی کھڑے، کئی کئی پارے رٹی کھڑے۔ او ماں جو آکھے نماز پڑھ چا، آکھے نلکا پاݨی سٹی کھڑے۔ کائنات دی قیمت دیاں سطراں پڑھنا چاہنا، پوری توجہ ہووے۔ ہے جشن مولا منت کریندا، نہ کہیں دے چہرے تے مونجھ آوے، اے پیار ٻارہویں دے نال جیکوں ہتھ اٹھاوے تے نعرہ لاوے۔ ہاں۔ ارے ہتھ بول بول علی لال قلندر۔ ارے نہیں، سید آخری چار سطراں۔ جیڑھے چاہندے ہو مرشد حسین بادشاہ دی زاری کرو، ہتھ چو۔ جیڑھے چاہندے ہو مرشد حسین بادشاہ دے زائر بݨو، ہتھ اتے رکھو، چار سطراں دے دعا تے۔ او مولا دا مومن موالی سݙیسی، تے قسم خدا دی حلالی سݙیسی۔ جیڑھا بندہ اڄ اٹھی کے نعرہ آؤ، آؤ۔